بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات گوار برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث ءِ گپاں۔ مرچی من شمے نیمگا اے گپ جناں کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءِ باروا دو گپ ہلگیں۔ تقریباً اے 22می ویڈیو ایں۔ یکے تو واجہ صلی اللہ علیہ وسلم ءِ زندگی جو مکہ ءَ بیتا، مکہ ءِ زندگی ءَ چہ ما شما چے سبق یعنی کہ مارا ملے۔ دومی واجہ صلی اللہ علیہ وسلم مدینہ ءَ شو نشت آباد بیت، مسلمان بھی شتاں تو پہلا یعنی کہ ہجری گوشنتی، سن ہجری یعنی کہ پہلا سالا مدینہ طیبہ ءِ زندگی ءَ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ چے چے واقعہ بیتا، زنڈیں زنڈیں واقعہ گپاں شمے دیما ایر کناں۔ بچاریں مکہ ءِ زندگی واجہ صلی اللہ علیہ وسلم دگہ مسلمانانی یک سیاسی سبکے، توجہ لوٹاں، سیاسی مصلحت ءِ تحت من شمارا گوشگاں، سیاسی سبک ءِ تحت مئے شمے ہمے سمجھا کہتے ہیں کہ بچارے واجہ صلی اللہ علیہ وسلم ءَ اللہ رب العزت ءِ حکم ءَ چہ اعلان کو نبوت ءِ یعنی کہ دعوت و تبلیغ ءِ اعلان کتی، آنے بگا چہ کافراں ٹک ٹاک مسلمان تکلیف داتاں، ٹک ٹاک جتنت ءُ قید و بند کتنت ءُ قتل کتنت ءُ، بلے مسلماناں جنگ کنگے بیرانی گرگے اجازت نہ بیتا۔ اے بیت سمجھا اتک۔ پدا مسلماناں یعنی کہ صبر کتا، آیانی تکلیفاں چہ صبر کتگے، مسلمان قتل کتگنت ءُ پدا ہم مسلماناں ہرچ حوالہ ءَ چہ صبر کتا، برداشت کتا۔ نی ادا چہ مئے شمارا خبر کپت، مارا شمارا کہ یک قومے، یک راجے آ گندی کہ ظالم استاں یا دشمن استاں یا حکومت ہمایانی دستیں، ہتھیار، اسلحہ درائیں ہمایا گونا، وسائل درائیں ہمایا گونا، تو اے موقعیا مسلماناں، بلوچاں صبر کنگ لوٹی، یعنی کہ جنگ دیما روگ نہ لوٹی۔ مکہ ءِ زندگی ابتدائی بچاری۔ ہاں، 13 سال تک واجہ صلی اللہ علیہ وسلم صبر کو، مسلماناں صبر کو، 13 سال چہ رند نی مدینہ طیبہ شتاں، اللہ رب العزت حکم چہ آباد بیتاں۔ تو مدینہ طیبہ جو پہلا سال چے چے بیت، انچو کہ خلاصہ ما شمانے گوشاں کہ مسجد نبوی تعمیر بیت، یعنی کہ مسجد نبوی گوشنتی، واجہ صلی اللہ علیہ وسلم مسجد گوشنتی، یعنی کہ آ بنائینگ بیت، باقاعدہ طور پر وشیں قرآن تعلیم دیگ بیت، صفہ یک جاگہ ڈکی روچ مرچیگ بھی ہستیں، ہمودا صحابہ کرام رضی اللہ تعالی عنہ اجمعین یک جماعت درائیں نہ، درائیں بھی اتکا بیتگاں، ہمودا باقاعدہ طور پر یعنی کہ مسیت نبوی یا مسیت تہا باقاعدہ طور پر وشیں حدیثانی اسلام یعنی کہ باقاعدہ طور پر کلاس لگگ، تعلیم دیگ شروع بیتاں۔ آ نیمگا چہ جو یہودی استتاں، واجہ صلی اللہ علیہ وسلم آیاں گوں معاہدہ کتگا، بلے آیاں معاہدہ خلاف ورزی کو۔ آ نیمگا چہ جو مکہ کافر استتاں، آیاں ٹک ٹاک جو استیں ناوش بیتاں کہ بھی مدینہ طیبہ یا باقاعدہ مسلمان ودگایاں، مسلمان شنگ بیگایاں اور مسلمانی باقاعدہ یک جماعت ٹولی بنتا، درادر مسلمان بیگایاں مدینہ طیبہ مردم، تو آیاں جو استیں بے چین بیتاں۔ مکہ مشرک تاں آ بے چین بیتاں، یہودیاں اے بھی بے چین بیتاں۔ بلوچ گوشاں نا کہ شنی چنگ نہ نندی، مکہ مشرکانی بھی چنگ نہ نند، یعنی کہ نشت نہ، اور یہودی استاں ایشانی بھی چنگ نہ نشت۔ تو ایشاں بھی یہودیاں بھی ٹپو ٹپوکانی اور بسا اوقات کلم کلا جو استیں مکہ مشرک استاں آ ساتھ دیگ شروع کتاں۔ تو بلے اے چیز نہ چارت درائیں یہودیاں کہ یہودیانی تہا مبن عالم عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ آ ہم مسلمان بیت اور باقی یعنی کہ بہرحال تو عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ چارت علاقہ درائیں مفتریں عالمان چہ یہودی عالمی آ مسلمان بیت۔ تو بہرحال اے بیت پہلا سالا۔ تو پہلا سالا 7 ماہ پورا بیت، یعنی کہ پہلا، یعنی کہ مدینہ طیبہ 7 ماہ پورا بیت۔ نی واجہ صلی اللہ علیہ وسلم یک ٹولی، یک لشکرے تیار کو۔ ہما ٹولی لشکرے تعداد تقریباً 30 آ۔ آیانی سربراہ کتی حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ۔ حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ کتی اور جو استیں یعنی کہ مسلماناں اے فیصلہ کو کہ کہ بھی مئے مال لٹتگ انت، مئے جائیداد ضبط کتگ انت مکہ ءِ مشرکاں، اور اے زرتگ انت، شتگاں سیریا یا شام ءَ، ہمودا تجارت کتے اور ٹھیک ٹھاک منافع درستیں یعنی کہ ملت آیاں، اور ہمے منافع ءَ چہ بزنس مین، یعنی کہ بزنس مین بنتگاں، مالدار بنتگاں، اور مئے سرا روب کنے، قسم قسمیں جسیں ہتھیار اشاں گتا۔ تو ہمے کیا واجہ صلی اللہ علیہ وسلم ایک لشکرے تیار کو، سربراہ کتی حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ۔ تو اے لشکر آئیگایا۔ تو اے لشکرے منی خیالا سربراہیا کتاباں لکھتا ابو جہل۔ ابو جہل جو استیں لشکرے سربراہیا، تو واجہ صلی اللہ علیہ وسلم روان دات کہ اشی اے جو استیں سیریا ءَ چہ کئیتیں، سیریا ءَ چہ مدینہ ءِ نزدیک ءَ چہ روتیں، یعنی کہ سیریا ءَ چہ کئے مدینہ ءِ کرا چہ روتیں مکہ ءَ۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم مسلماناں اے لشکر تیار کو کہ برے اشی سرا جو استیں حملہ بکنے تاکہ ساز و ساماناں جو استیں بزیرے۔ تو سیریا ءَ چہ اگر من جاگہ بھی شمارا پیش داراں، نقشہ ءِ نزدیک ءَ کاراں کہ جاگہ کجا چہ بیتا، یعنی کہ کجام جاگہ بیتا۔ یک منٹے من جو استیں کیمرہ ءَ نزدیک کناں، نقشہ ءَ جو استیں نزدیک کناں۔ وش قرآن اشکنوکاں بچارتے، اے استیں سعودی عرب نا، ادا جو استیں جدہ لکھتا، یعنی کہ مکہ بھی ہمدا ایں۔ تو اے جو استیں سیریا ایں، تو سیریا ءَ یعنی کہ فلسطین ءَ ہما زمانگا، یعنی کہ سیریا شام گوشتگے، فلسطین ءِ تہا اے جگہ ءَ عالمی منڈی جو استیں لگتا بیتا۔ ادا دنیا ءِ مردم اتکگاں، یعنی کہ چیز گپتگ انت، چیز بہا کتگ انت، باز مزنیں منڈی لگتا بیتا۔ چے کہ انچیں جاگہ بیتا، اگر شما بچارتے تو منی موضوع اے نہ نا، تو یورپ بھی اے نیمگا چے، یعنی کہ سیریا، پدا ترکی اے نیمگا چے، یورپ سائیڈا اے نیمگا جو استیں، ایجپشن جو استیں، مصر ما گوشنی، اے نیمگا قاہرہ وغیرہ، اے درائیں مردم اتکا بیتگاں اے نیمگا۔ یعنی کہ ایران ءِ مردم اے نیمگا چے استیں، ہندوستان ءِ، بلوچستان ءِ، افغانستان ءِ درائیں مردم اے نیمگا، یعنی کہ سیریا یا فلسطین ءَ اتکا بیتگاں، تجارت کتگے۔ تو اے قافلہ جو استیں اے نیمگا چے، یعنی کہ سیریا چے در اتکگاں، پدا اے مدینہ ءِ کرا چے، اے مدینہ ءِ کرا چے، اے جگہ چے چو اتکگاں اور مکہ ءَ جو استیں شتگاں۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم مسلماناں جو قافلہ روان داتا، حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ ءِ جو استیں سربراہی ءَ کہ برے اے جو استیں مالاں آرگایاں، جو استیں ایشانی سرا چھاپا جو استیں بجنے۔ تو جاگہ جو استیں ہمشیں۔ وش قرآن اشکنوکاں شما دیت جنگ نہ بیت، نقشہ وت دیت، بلے اے وادی جنگ نہ بیت۔ یعنی کہ مدینہ طیبہ ءِ جو پہلا سال بیتا، ہجری سال ءِ پہلا سال بیتا، انی روچ مرچیگا، یعنی کہ اے واقعہ تقریباً 1450 سال بیگیں، دو سے سال چند 50 سال پورا بیتیں۔ تو بہرحال ہجری یعنی کہ پہلا سالا، اولی سالا جنگ بالکل نہ بیت، بلے مارا شمارا چے سبق ملت، مختلف کتاباں بھی جیسے عالماں اشی تشریح کتا کہ بچارے واجہ صلی اللہ علیہ وسلم مسلمانانی کہ ابتدائی زندگی یعنی کہ شروعاتی زندگی مدینہ طیبہ چے مارا شمارا اے سبق ملی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم یعنی کہ مکہ ءِ تہا اجازت نیست جنگ ءِ، بلے مدینہ طیبہ ءَ پہلا 7 ماہ پورا بیت، 7 ماہ چہ رند واجہ صلی اللہ علیہ وسلم مسلماناں اللہ رب العزت ءَ چہ جنگ ءِ اجازت ملے۔ بلے سبق مالا اے ملی کہ واجہ صلی اللہ علیہ وسلم مسلمانانی کمے باز تعداد جو استیں بنتگا، مسلمانانی جمعیت بنتگا، تعداد بنتگا، بلے مسلماناں باقاعدہ طور پر یک فوجی چاؤنی نیستا، یک فوجی چاؤنی نیستا۔ دومی سیمی گپ ہمے مارا خبر کپت کہ مسلمانانی کرا باز ہتھیار بھی نیستا، اکا دکا کمے باز ہتھیار ہستا۔ تو بلے مسلماناں دو بدو جنگ نہ کتا، بلکہ چے کتگے، ٹپکانی چیروکائی حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ سربراہ بنائینتا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ، ٹپکانی چیروکائی شتگاں حملہ کنگا۔ پدا جنگ تو نہ بیت، بلے شتاں حملہ کنگا، چیروکائی ٹپکائی شتاں۔ ادا چے خبر کپت، اگر قوم راج کرا، مسلمانانی کرا باقاعدہ طور پر چاؤنی نیستیں، قلعہ نیستیں، بلائیں بلائیں ہتھیار، میزائل، ٹینک، ٹوپ نیستاں، کمے باز ہتھیار ہستنے، تو اے چیزا بچاراں کہ بھی درائیں مردماں خبر کپتا کہ بھی اے دشمن ہستاں، غداراں، بلائیں دشمنانی ایجنٹاں یا ایجنٹ نیاں۔ تو بہرحال ٹپکانی چیروکائی واجہ صلی اللہ علیہ وسلم مسلماناں جنگ کتا، دو بدو جو ہستیں آ غزوہ بدر چے شروع بیتیں دومی سال چے۔ تو ادا چے ہمے مارا خبر کپت کہ چیروکائی ٹپکائی مردم جنگ بکاں۔ اشی واسطہ من شمارا پہلا بھی تقریباً چیرکائی ٹپکائی جنگے باروا گوریلا جنگ گوشنتی، اور گوریلا جنگ ہرچ دنیا جو استیں، ہرچ مردمیا گوریلائی قوم راجا کتا کامیاب بیتگاں، کدی ناکام جو استیں نہ بیتگاں، اگرچہ آیانی وسائل کم بیتا، تعداد کم بیتا، چیا کہ گوریلا جنگ چیا گوشاں؟ سورۃ الانفال بچارے ہمودا، یعنی کہ بجاں تچ برو ٹپ۔ تو ایشی باروا من شمارا ساریا بھی گوشتا، تو ہمودا بچاریتی۔ تو بہرحال، یعنی کہ نی جنگے باروا، ملے باروا باقاعدہ طور پر یک انشاءاللہ ویڈیو اڈ کناں، جہاد گوشنتی۔ تو اے ویڈیو تقریباً واجہ صلی اللہ علیہ وسلم زندگی یعنی کہ 22 ویڈیو تقریباً بیتگاں۔ تو انشاءاللہ نی ما اے ویڈیو یعنی کہ داراں، جہاد باروا شمارا انشاءاللہ ویڈیو اڈ کناں۔ تو جہاد چہ رند پدا انشاءاللہ 23می ویڈیو انشاءاللہ شروع کنیں۔ مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔